مڙس اخبار سان اهڙي سڪون ۾، زال موبائل ۾ مصروف. ان مڙس اخبار سان اهڙي سڪون ۾، هت دنيا ۾ ڪا به ٽينشن ئي ناهي. اوهان کي خبر آهي اوهان دنيا جا سڀ کان سست مڙس آهيو. الحمدلله آخرڪر ڪا ته خوبي نڪتي. نه ڪم شي نه ڪو ڪار. ڪم ڪريان ها ته اوهان چوندا في نوڪر آهي ڪراهان. دماغ خراب ٿي ويو آهي ڇا؟ ڳالهه ٻڌ. ته پوء شادي ڇو ڪئي؟ شادي مهل تون چيو هو سڀ ڪم ڏاڻا ٿي. هاڻي عملي تربيت دسي رهيو آهيان. الله سائين مون کي صبر the. آمين.